چا، تاڑی مارو چا۔ بہت اچھے۔ بھائی باسط خان، اڄ مرکے دے نشے کر ݙے۔ ہاں، مرکا اڄ تیݙے تے ہی نہیں راضی اڄ۔ ہاں، اے چاتی آؤ۔ پچھلے اتھاں نچدے کھڑن، اور تے نہیں وی آندے۔ مولھا ماری کھڑن جیویں کشمور دو ڈکیٹ کھڑے رہندن، بساں لٹݨ والے۔ سردار، جیویں ملکانی صاحب، ثناء اللہ خان قریشی صاحب، استاد بیدو خان، جیویں جتنے ساݙے معزز مہمان تشریف گھن آئن، میں انہیں کوں خوش آمدید آہداں۔ ہے جی۔ جی ہاں۔ ہاں۔ بشیر خان کھتران دا اعلان ہے، 15 مارچ کوں وہوئے دے وچ آل پاکستان کبڈی ہوسی۔ سردار عبدالغفور خان، ہݨ ݙیکھو وت اڳوں پتہ نہیں کیشے ہوسی یا نہ ہوسی۔ ہاں۔ بھائی، وقاص۔ یورو کھڑی ہے، 274، بھائی رستہ بند تھیا کھڑے، مہمان آئے کھڑن، ونڄ کے اپݨی یورو ہٹاؤ۔ یورو کھڑی ہے رستے دے اُتے، نمبر 274 ہے سے، ونڄ کے روڈ تے ہٹاؤ۔ ساݙے دوست وقاص کھتران کھتاݨی توں اس ٹائم ژوب اچ، انہاں دی فرمائش، انہاں دے بھائی دوست آئے، انہاں دی فرمائش تے گیت پیش ہاں جی، امجد عارف خان، وت اعلان ہے اترو خان دا۔ ہݨ دعا کرو کہ جے 15 کوں ہووے سہی۔ اور مہتاب خان، انہاں دی فرمائش تے۔ سݨ، تاڑی مارو چا، تاڑی مارو چا، تاڑی مارو چا، محبتیں دی۔ ساݙے حال نہیں ݙیہدا، اڑے وال نہیں ݙیہدا۔ زبیر خان، جیویں سردار ہدایت خان، اڄ باسط رنگ لا ݙتے نی، ہاں۔ مہربانی۔ اڄ بیلا لٹ چھوڑی۔ اڄ ساݙے چھوٹے بھرا۔ تہاݙے تعاون نال ہوندا ہے، مزہ آندا ہے۔ ساݙے بھرا یاسر خان گھوٹ صاحب دی شادی ہے، رنگ لا ݙتے نی۔ جیویں امان اللہ خان۔ تنگ آ ڳئے آپ محبتاں توں، یا کہیں پابندی چا کیتئی۔ پکے پیر ڄما کے ٹردا ہے، کہیں حاجت مند چا کیتئی۔ ڳل منݨ دی نہیں پر لڳدا ہے، کوئی ہور پسند چا کیتئی۔ محمود کوں ݙیکھ کے دروازہ او ٻہوں زور دا بند چا کیتئی۔ راہ ویندا جھوکاں نوں راز دیاں ڳالھیں ہن، ونڄ ݙسیاں نی لوکاں نوں۔ پھٹدے دماغ تے تاں تھیندے ہاں، اس اڄ تئیں نہیں پچھیا کہ کیویں ودے تھیندے۔